ویور، اڄ نا جیڑھی اڄ ساری کنولا دی اڄ کترائی تھیندی پئی ہے۔ سوتر سادے کھڑے، کیا حال ہے سوتر؟ ٹھیک ہے، فٹی دا؟ ادا اللہ دی مہربانی ہے بھرا۔ بہنے پیو دا سلام۔ ہاں دا۔ آیا۔ اے ویور اتھوں کر تھریشر لڳی کھڑی ہے، اتھاں کر نا تیرے را ٹریکٹر نال اتھاں کر رگڑائی تھیندی پئی ہے کنولا دی۔ اے تھریشر لڳی پئی ہے۔ کیا حال ہے دو؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اے یوٹیوب تے جا۔ جا۔ ہاں؟ ساݙے اے حال ہن۔ ڈڈے کھندو سے۔ گودا کہنا ساکوں روزہ ہے۔ ساکوں روزہ ہے۔ اے ویور، کنولا ہے، کنولا۔ اے تو کیا داݨے نکلدے پئے۔ اے ساݙا ملیر حکیم کھڑے تھی۔ ملیر حکیم، کیا حال ہے تیرے؟ ٹھیک ہے، فٹ ہے ملیر؟ شکر ہے اللہ پاک دا، تیری دعا ہوے۔ کیا کرنا ودی ہیں؟ اڄ سرم ڳہنے پیو۔ اساں نا ویور سرائیکی سرم آہدوں، اے اردو جیکوں آہدن کنولا، ٹھیک ہے نا؟ اڄ ایندی کترائی تھیندی پئی ہے۔ ایݙوں ساݙا ملیر کھڑے، ملیر ارشاد۔ تیرے کیا حال ہے ملیر؟ اے ملیر کیا ہے؟ اے ویور پتہ ہے، اے پرزہ وے کنڈی۔ ایندے نال نا، ایویں مرے نا، مار کے ݙکھا یار، ملیر حکیم ایݙے کے۔ مار تے ݙکھا یار انہیں۔ اے ایویں، ݙیہدے پئے ویور، ہی کنڈی دے بغیر نا ٻیا کوئی چارہ کائنی۔ اے کنڈی ہے تاں اے تھٻی اندی ہے، نہ تے کائنی اندی۔ اے سدھا نیندے پن ہݨ اے گالے دے وچ، گالے دے وچ اتوں سٹیندا کھڑے ملیر میݙا۔ اے میݙا ماما گلبار کھڑے وے، ماما گلبار۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ سرم ڳہنے پیو سئیں۔ جی، جی۔ اچھا، ماشاءاللہ، تہاݙی ٻار ہے؟ جی۔ اچھا۔ واہ واہ۔ چوکھے وگھے دی ٻار ہے؟ ہک وگھے دی ٻار ہے۔ ہک وگھے دی؟ 10 وگھے دی؟ ٻار تاں زیادہ ہے۔ اچھا، اتنی ہک وگھے دی ٻار ہونی ہے؟ اے ویور پچادھ دا علاقہ ہے، پچادھ دے علاقے دے وچ نا اڄ کنولا دی کترائی تھیندی پئی ہے، کترائی۔